السلام علیکم ویورز، میں تہاݙا بھرا شاہد سرائیکی، تہاݙے یوٹیوب چینل سرائیکی جھوک تے رنگ۔ اڄ دی ویڈیو سٹارٹ کرنے ہیں۔ ویڈیو سٹارٹ کرݨ توں کجھ سیریس معاملہ ہے اور اس توں بعد کجھ سادہ ویڈیو ہے ساݙی، کیونکہ تھوڑی جہی پریشانی ہے اور تھوڑا جہا نقصان وغیرہ وی تھئے، تو کیا نقصان تھئے او وی تہاکوں ݙسیندے ہیں۔ تے اس توں پہلے ساݙے یوٹیوب چینل کوں جلدی جلدی سبسکرائب کر گھنو تے بیل آئیکن آل پریس کر گھنو۔ ویڈیو سٹارٹ کرنے، مسئلہ اے ہے کہ دوستو، ساݙے نال نوید بھائی تہاݙے دوستو ویڈیو دے وچ آمدے ہوسن، نوید بھائی ساݙے نال ویڈیو وی بݨویندے ہن تے چنڳی دعا سلامی، ٹک ٹاک وغیرہ سب کجھ بݨویندے ہن، ساݙے نال ہی رہندے پئے۔ تے ہݨ او ساݙے نال موجود ہن، انہاں کوں سݙیندے ہیں۔ تے انہاں کوں رات ڈکیتی لڳی ہے تے ڈکیتاں نے کجھ موبائل وغیرہ، پیسے وغیرہ جیب دے وچ ہن، والٹ وغیرہ او کھس گھدے نے۔ تاں تہاکوں ݙسیندے ہیں صورتحال ساری تفصیل ݙسیندے ہیں کیویں ڈکیتی کیتی ہے اور کتنے پیسے ہن اور موبائل کیڑھا، اے وی تہاکوں ݙسیندے ہیں۔ نوید بھائی کوں سݙیندے ہیں، نوید بھائی آ ویندے، ول تہاکوں نوید بھائی کوں مزید معلومات ݙسیندے ہیں۔ تاں دوستو، ساݙے نال نوید بھائی موجود ہن اور نوید بھائی کوں مزید معلومات گھندے ہیں کہ انہاں کوں کیویں ڈکیتی لڳی اور کیڑھی جگہ تے ڈکیتی لڳی ہے، کتنا پیسے ہن، کیا نقصان تھئے اور انہاں کوں کیا پریشانی، انہاں دے اتے ہݨ کیا گزردی پئی اتے ݙسیسن نوید بھائی۔ السلام علیکم نوید بھائی۔ وعلیکم السلام، دعا شکر الحمدللہ۔ تساں سݨاؤ، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ سنگت تساں سݨاؤ، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ کرے خوش رہو، وسدے رہو، آباد رہو۔ سنگت ڳالھ ہے ایویں کہ رات گلشن چورنگی میکوں ڈکیتی لڳی ہے دراجی اچ۔ کوئی کمیٹی دے پیسے میں چاتی آمدم، کوئی 1 لکھ دے قریب قریب ہا۔ موبائل وی ہا ویسے۔ موبائل چلو خیر ہے، کمیٹی دے پیسے ہن کہ کجھ پیسے اساں چاتی کھڑے ہاسے، ادھار قرضے واسطے چاتے ہن، کوئی کم آندے ہن پیسے اساں اور اساوݨے ہن۔ کمیٹی پئے کھڑے ہاسے، تقریباً 1,20,000 روپے دی کمیٹی ہے، 12 مہینے دی کمیٹی ہے۔ تے راتی کمیٹی ملی ہے، تقریباً 11:30 بجے قریب میں چا تے آندا پیاں دراجی توں نا۔ ایویں ہک جگہ توں چا تے ڳیا، ایویں ادھا کلومیٹر کینی میں موٹر سائیکل تے چلیا تے ݙو بندے ہن، ہن اوڈ، پٹھان نہ ہن، ہن اوڈ۔ تے ݙوجھی ڳالھ ہے کہ ولا انہیں جیویں روکے، انہیں کیتے سسٹم، انہیں روک تے میں پیسے وی کڈھ گھدے نے، موبائل وی ہا، او وی کڈھ گھدے نے۔ تے بس صورت حال اے ہے کہ بس سمجھ نہیں آندی پئی اساں کروں تے کروں کیا۔ دوستو، جیویں تہاکوں نوید بھائی ݙسایس کہ گلشن چورنگی توں ڈکیتی لڳی ہے اور تقریباً انہیں کنے تقریباً 10، 11 the time آ اور ہک کمیٹی انہاں نے پائی ہوئی ہے، کمیٹی انہاں دی کھلی ہے تے کمیٹی چا تے آمدے پئے ہن واپسی اور اتھائیں کہ ڈکیتی لڳی ہے۔ اور تقریباً انہیں کنے 1 لکھ روپیہ، ایویں سمجھ گھنو 1 لکھ آ، 1,20,000 آ کمیٹی تے چا تے آمدے پئے ہن۔ تے انہاں ول انہاں بندیاں نے پچھوں بھیجے جیڑھے کمیٹی جو چا تے آمدے پئے ہن۔ انہاں دے خود بندے جیڑھے ہن خلافت ہن اور انہاں نے کمیٹی چا تے، جیویں انہاں کوں پتہ ہا کمیٹی چا تے بندہ ویندا پئے، تے ول انہاں نے پچھوں ڈکیتی مروا ݙتی ہے۔ انہاں دے اپݨے بندے کائنی ہن، ٻئے ہن، کوئی ڈکیتی مارݨ والے ٻئے ہن۔ تے انہاں نے ڈکیتی مروا ݙتی ہے اور غریب بندہ نوید بھائی توں جیڑھے ہے، نوید بھائی دی دھوبی دکان ہے، اے وی کہیں ٻئے بندے نے کاریگری تے کم کریندے۔ اور موبائل وغیرہ، تقریباً موبائل 25، 30 ہزار دا موبائل آ، او وی کھسیا ڳئے اور 1,20,000 روپیہ ہا، او وی کھسیا ڳئے۔ تے اے نوید بھائی کوں پریشانی ہے اور اساں اپیل کریسوں کراچی دے وزیر اعلیٰ سندھ دے کہ کراچی دے حالات کوں ٹھیک کرایا ونڄے اور انہاں دی جیڑھی قانون ہے، قانون کوں سخت کیتا ونڄے۔ اڄ کل کراچی دے حالات بہت زیادہ خراب تھیندے ویندن، ڈکیتیاں زیادہ تھیندیاں پئن، دہشت گردی عام ہے کراچی دے وچ۔ تے اپیل ہے کراچی دے حالات کوں ٹھیک کیتا ونڄے تاکہ آئندہ کہیں بندے نال ایویں نہ تھیوے۔ ساݙی اے ویڈیو صرف خاص طور تے اے حق واسطے ہے کہ تاکہ کراچی دے حالات ٹھیک کیتا ونڄے، آئندہ کہیں بندے نال ایویں حادثہ نہ تھیوے۔ ایویں نا نوید بھائی؟ میں سائیں ایویں ڳالھ ہے کہ اڄ اساں نال تھئے، کل ٻئے نال وی تھی سڳدے۔ بالکل صحیح ڳالھ۔ باقی اللہ خیر کرے، جو نصیب وچ ہا او ملݨا ہا، ساݙے نصیب وچ کائنا ہئی شاید۔ باقی انسان کرݨ والا کوئی مردا تھوڑی ہے، انسان اگر زندہ کرے ہے، سارا حساب کتاب کر ویسی انشاءاللہ ہک نہ ہک ݙینہہ۔ مگر فی الحال تو مجبوری پئے ڳئی ہے، ہک پریشانی، ٹینشن تھی ڳئی ہے۔ بالکل، بس زندگی بچ ڳئی ہے، ٻیا کوئی ٹینشن کائنی۔ او زندگی بچ ڳئی ہے، اگر او خدا نخواستہ فائر وغیرہ مار وی ݙیندے تاں زندگی چلی ونڄے ہا، فائدہ کائنا ہا۔ تے زندگی بچ ڳئی، ساکوں اے وݙی خوشی ہے اور ساکوں کوئی پیسے دا یا کوئی موبائل وغیرہ دا غم کائنی۔ بس بندے کوں پریشانی تاں ہوندی ہے تھوڑی بہت، لیکن اساں خاص طور تے ویڈیو بݨائے سے حق واسطے تاکہ کراچی دے حالات کوں ٹھیک کیتا ونڄے۔ اپیل ہے ساݙی، گزارش ہے کہ آئندہ کہیں بندے نال، کراچی دے رہݨ والی عوام نال اے نہ تھیوے۔ تاں ساݙی ڳالھ تے عمل کیتا ونڄیسے، قانون تک ساݙی ویڈیو پڄی ویسے۔ ایں ویڈیو تے ساکوں ݙیو اجازت، خدا حافظ۔